وی پھلیاں ہوئیاں جی۔ کیڈا سوہنا موسم تے انہاں نی پھلاں نی خوشبو۔ ساڑے پردیس وچ بھائی بیٹھے وے، اپنے ملک، اپنے دیس نیاں پھلیاں نیاں خوشبو تکو تے سنو۔ اے تساں پردیسیاں واسطے سارا اہتمام کرنے پے آں جی اساں، کہ تساں اتھا بیٹھیاں واں، اے سمجھو کہ پاکستان نی سیر کرنے پے ہو۔ پاک پرچم نیوز نا نمائندہ تساں نال مخاطب ہے جی۔ تے اے تکو جی، اس وقت اس کنک نا سکا، جس کی آخنے کہ صحیح پکی گی اور مڑی وی، تکو جی۔ اے سکا مڑیا وا تے سیدھا کریے تے اس کی کدے پیمائش کریے تے اے گٹھے تو اپر تقریباً ہوئی جانا سکا جی۔ تے اے ہن اصل وچ اے ہے کہ کنک سکی گئی اور سکا مڑی گیا۔ اے بہت جدید قسم نا بیج ہے جی، اے پہلی دفعہ پاکستان جس نی بجائی ہوئی۔ تے انشاءاللہ اگے تکنے آں کہ فی ایکڑ پیداوار اس نی کتنی کوئی نکلنی۔ اگے تساں نال پھر مزید شیئر کرساں جی۔ تے تھریشر ہی دسی اساں کی کہ کتنے من کڈنی ہے۔ اس تو پہلے 120 من تے اساں کڈی سی جی، اج تو کوئی 4-5 سال پہلے، جس لے ٹریکٹر انعام گھندا سا جی، اس لے 120 من فی ایکڑ نی پیداوار سی۔ تے ایتکی تھوڑا جا ہے تے بارانی مسئلہ، تے چیک کرنے آں کہ کیونکہ بارشاں وی تھوڑیاں لیٹ ہوئیاں سن، تے ہو سکنا کوئی فرق تھوڑا بہتا پیا ہوئے۔ تے انشاءاللہ نال نال کرتے رہنے۔ اج پہلا دھیاڑا ہے کٹائی نا جی۔ انشاءاللہ دو چار دن کٹائی مکمل ہو جاسی۔ تے اس تو بعد ناظرین کی دساں کہ فی ایکڑ کی پیداوار کتنی تھی۔ انشاءاللہ گاہ بگاہ تساں دسنے رہساں جی۔ تے ہن مشیناں نی کٹائی کرنی۔ اے چوہدری عبدالجبار آف کلر سیداں نیاں مشیناں ہیں جی۔ اے راجہ اشتیاق ہور۔ اے چوہدری عبدالجبار آف کلر سیداں نیاں مشیناں ہیں جی۔ اے انہاں نی ٹرانسپورٹ ساری جی۔ اے انہاں نیاں کاوشاں نال ساری اے کٹائی ہونی پی۔ تے بڑے پیارے جے سنگی ہے جی۔ انہاں آکھیا سب تو پہلے تساں نی کنک کٹساں تے باقی بعد۔ اے تاں کوئی اک مشین ہے، دوئی ہے نال ہی بنی باڑی لگی ہوئی۔ تکی سکنے ہو۔ اے تکی سکنے ہو۔ لگی ہوئی ہے، اچھا ہے، اچھا۔ ہاں، اے پھر سی نال لگی ہوئی۔ اے تکی سکنے ہو جی۔ انشاءاللہ جی، اینڈ ہونا پیا جی۔ کمال ہے جی مشیناں نی وی۔ میرے نے میرے خالی کریے نے۔ ہر ویلی وچ جناب اے لگے۔ تکو جی، کنک کیسی لگی ہے جی؟ سوہنی سکی وی کنک۔ اس طرح کنکاں لگیاں ہون نا، تے فیر کوئی پلہ پینا۔ نہیں تے زمینداری وچ چٹی ہے۔ اس طرح کوئی لگیاں ہون نا۔ دیکھو جی، دوئی مشین کدھر گئی جی؟ دوئی مشین جی بن ہے جی، دوئی کنک۔ اچھا، او تھلے پھرنی پئی۔ او ادھر پھرنی پئی۔ ہاں، ہاں، ہاں۔ اے اک مشین اچھنی پئی ہے۔ ہاں۔ کیسا سوہنا ویو آ جی، تکو نا جی، اے موسم بہار۔ واہ سبحان اللہ، واہ سبحان اللہ۔ قادری صاحب کیا کرنے پے اتھے؟ اے لگے ماڑے شکے چ کوئی نیلا جا تھوڑا جا، جا چانے۔ اچھا، اچھا، او گڈی جی کوئی کھلی سی بننے پے۔ ہاں۔ واہ جی واہ، واہ۔ اے تکو نا جی۔ اے تکو جی مشین لگی وی۔ مشین پھرسی نا جی، گھنٹہ تے لانی نا پھرنے کی وی۔ ہاں، کنک سدھی ہے نا، ٹھیک ہے نا، سوہنی تکنی ہے۔ اے تکو جی مشین لگی۔ کپنی جانی نال گڈیاں بننی۔ ہاں۔ اے شاہ صاحب جناب مشیناں نی نگرانی کرنے پے کہ صحیح کپنی یا غلط کپنی پئی۔ کپنی تے ٹھیک پئی ہے، سدھی کنک ہے کھلتی وی۔ ہاں۔ اے ٹھیک کپنی پئی۔ ہاں۔ بالکل لیٹی وی ہے نا، اس کی سدھا دوئی سائیڈ پھیری تے مارو۔ اے جناب پٹھوار گریپس نے فورمین ہن جی، تے انہاں نی نگرانی وچ سارا کم ہونا پیا جی۔ ہاں، اے سپیشل ڈڈیال تو آئے سن۔ اے ساری دیکھ بھال اے کرنے پے جی۔ اے ضلع راولپنڈی، تحصیل کلر سیداں تے یو سی دبیرن کلاں تے با مقام خنادہ۔ تے خاص جناب ان ڈھوک لس پٹھوار ویلی وچ جناب اے لگے۔